بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع قربانی ءِ لہتے مسائل و احکامانی بابتا انت۔ و اولی حکم ہمشیں کہ آیا جائز انت کہ یک انسانی وتی قربانی ءِ پوستا بہا بکنت؟ تو اے مسئلہ ءِ متعلقہ یک حدیثے اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت تہا، انچو کہ مستدرک حاکم و سنن بیہقی و ہمے وڑا امام دیلمی وتی کتاب فردوس تہا اے حدیث ذکر کتگ۔ چہ ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، من باع جلد اضحیته فلا اضحیة له، ہر یک انسانیا کہ وتی قربانی ءِ پوستی بہا کو، فلا اضحیة له، بزاں کہ آ انسانا قربانی نہ کو، آ انسان قربانی صاحب نہ بی۔ نی آیا ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینگا انت کہ آ انسان قربانی صاحب نہ بی، انگا فرضاً یک شخصی وتی قربانی ءِ پوست بہا کو، آیا اے انسان نی پدا برو یک نوکیں قربانی بگریت، پدا اشیا اللہ ءِ راہا قربان بکنت؟ تو انچو کہ مئے مشائخ ارشاد فرمائینا، گوشاں کہ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مراد ہمشی علیہ الصلوۃ والسلام ءِ کہ آئی ءِ ثواب کم بنت، آئی ءِ ثواب مکمل نہ رسی، آئی قربانی انشاءاللہ روا بیت تو برابر ہے، لیکن آئی ءِ ثواب کم بنت، بمعنی کہ آ انسان ہنچیں کارے کو کہ آ کار مناسب نہ ہا۔ لہذا لہتے علماء کرام ارشاد فرمائینا کہ گوشاں بہتر ہمشیں کہ یک انسانے انگا وتی قربانی ءِ پوستا بہا بکنت، آئی سرا باید ہمشیں کہ آ پدا یک دگہ یک نوکیں پوستے بگری، پدا آئی نوکیں پوستا اللہ ءِ راہا حیرات بکن، غریب و مسکینانی بداں۔ لیکن اے حدیث انچو کہ من گو کہ سنن بیہقی اور مستدرک حاکم اور امام دیلمی وتی کتاب فردوس تہا اے حدیث روایت کتا، لیکن آیا اے حدیث صحیح ہے ولا ضعیف انت؟ تو اے حدیث ءِ متعلقہ بعض علماء کرام ارشاد فرمائینی کہ اے حدیث سند اعتبار ضعیف انت، اے حدیث سند اعتبار ضعیف انت۔ تو ہمے وڑا اے حدیث لہتے علماء کرام حسن قرار داتا، انچو کہ شیخ البانی رحمت اللہ علیہ گوشتا کہ حدیث حسن انت۔ و اشی تہا ہچ شک نہیں کہ احتیاط تقاضا ہمشیں۔ واللہ اعلم، انگا انسان زان کہ علماء کرامانی اختلاف انت یک حدیث سرا کہ آیا اے حدیث صحیح انت ولا ضعیف انت یا کہ نہ حسن انت، تو احتیاط تقاضا ہمشیں کہ انسان تو پوستا کار مدار۔ تو اے قربانی پورا اللہ ءِ راہا حیرات کتگ، اللہ ءِ راہا تو اشیا قربان کنگائے، اشی تہا پوست ہوں داخل بی۔ نی تو پرچا وہدے کہ قربانی اللہ ءِ راہا حیرات کنے، پدا روئے اے پوستا دیرے بہا کنے؟ لہذا من گوشیں کہ اے مناسب نہ انت، اے مناسب نہ انت۔ و دگہ ہم یک مسئلہ ہا مردم جست کناں کہ انگا ما وتی قربانی ءِ پوستا بہا مہ کنیں، آیا ما اشیا وت استعمال کت کنیں؟ مانا کہ ما لوٹیں یک چیزے چہ اے پوستا چے ہڈ کناں، مشکے بہ بی، ہرچ وڑیں چیزے بہ بی، من لوٹاں منی جند چہ اے پوستا چہ استفادہ بکنت۔ تو منی عزیز جائز انت، وہدے کہ تئی واسطہ جائز انت کہ تو اشی گوشتا بورے وتی قربانی گا، تئی واسطہ جائز انت کہ تو اشی پوستا ہم استعمال بکنے، لیکن بہا ای مکن، قربانی پوستا بہا مکن، وترا چہ خلافا چہ بکش۔ و ہمے وڑا دگہ ہم یک مسئلہ ہا ما گندیں کہ لہتے مردم قصابا ہما کہ پسانا کشیت تو ہلار کنت، لہتے مردم وتی پسانی پوستا، وتی قربانیانی پوستا آیاں بطور اجرت دنت، اے جائز نہ انت، اے جائز نہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا علیہ الصلوۃ والسلام۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت علی ابن ابی طالب رضی اللہ عنہ ارشاد فرمائنی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نا حکم دا کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم قربان کتگیں ہدیان سرا بوشتاں۔ اے حجۃ الوداع انت، اے حجۃ الوداع۔ اور منا پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم دا، گوشتی کہ ما اے قربانیانی گوشتا و پوستا اللہ راہا حیرات بکناں، غریب و مسکینانش بدیاں، اور قصابا چہ اے گوشت و پوستا چہ ہچ مدیاں۔ تو ما زان چہ اے حدیث چہ صحیح بخاری، صحیح مسلم گا کہ جائز نہ انت انسان واسطہ کہ یک انسانی قصابا بطور اجرت چہ ہمے قربانیا چہ لازم تو پوستے بدے، بیت کن تو سرے بدیے یا کہ انا گوشتی بدیے، بطور اجرت جائز نہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتگ۔ ہاں، البتہ اے چیز جائز ہے، انگا تو گوشے قصاب غریب و مسکینے، اشیا ما بطور اجرت دیگا نہ ہاں، بطور یک صدقہ دیگا، یعنی تو اشیا چنڈے گوشت دے، تئی واسطہ جائز انت، بطور صدقہ جائز انت، لیکن تو اشیا بطور اجرت دات نہ کنے۔ تو پدا حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ ارشاد فرمائیں، گوشتے کہ نحن نعطیه من عندنا، گوشتے کہ ما قصابا چہ وتی نیمگا چی بطور اجرت نہ، بطور ہدیہ یا کہ نہ بطور صدقہ ما وتی نیمگا چی قصابا دینت، گوشت بی یا کہ نہ پوست بی۔ و ہمے وڑا ما پوست ذکر کتگا گوستگیں مسئلہ تہا، تو اشی تہا ہچ شک نہیں کہ مناسب ہمیش انسان تئی واسطہ کہ تو اے قربانی پوستا زوال مکن۔ ما زانیں کہ اے زمانگا خاص کر عربستان، ملک گپا نہ کنیں، عربستان تہا مردمانا پوست حاجت نہیں، قربانیانی پوستانی حاجت مردمان نیست، لیکن وہدا قربانیانی پوستانی یک بلاہیں قدر و قیمتی بیتگ، اشی یک بلاہیں حاجتی بیتگ۔ لہذا ما گوشیں کہ سواء تو عربستان ء تو ملکا ء، تو وتی قربانی ءِ پوستا زوال مکن و نہ اشیا بطور اجرت ہمے قصابا بدیے، بلکن تو ہمے چیز ءِ کوششا بکن کہ تو اشیا غریب و مسکینیا بدے۔ تو زانے کہ ترا مرچی اے قربانی ءِ پوست ءِ ہچ حاجت نیست، لیکن بیت کن کہ یک غریب و مسکین حاجت مندے، آ استفادہ چست بکن چہ ہمے قربانی ءِ پوستا چی۔ تو بہرحال خلاصہ ہمشے کہ انسان ہمے چیزا کوشش بکن کہ وتی قربانی ءِ پوستا ہم غریب و مسکینا نہ بدنتی۔ انگا آ زان کہ ما اشیا استعمال نہ کناں یا کہ منا اشی حاجت نیست، تو اشتا ہچ شک نہیں کہ بہتر ہمے بی کہ آ ہمے قربانی ءِ پوستا غریب و مسکینا بدنت۔ تو اے لہتے قربانی ءِ مسائل و احکام اتنت و ما زانت کہ حکم چی ایں کہ انسان وتی قربانی ءِ پوستا بہا بکنت۔ تو ہمے وڑا ما اے مسئلہ ہم ذکر کو کہ انسان واسطہ جائز ایں کہ انسان وتی قربانی ءِ پوستا استعمال کت کن یا کہ نہ کن۔ و ہمے وڑا قصابا بطور اجرت یک انسانے وتی قربانی ءِ گوشتاں چی آئیا چیزی دات کت کن یا انا۔ اور آخری ما اے مسئلہ بیان کو کہ انسان واسطہ شتر و بہتر و افضل تر ہمشے کہ انسان وتی قربانی ءِ پوستا زوال مکن، بلکہ اے قربانی ءِ پوستا غریب و مسکینا بدنتی، اللہ ءِ راہا اشیا حیرات بکن تاکہ غریب چہ اے قربانی ءِ پوستا چی استفادہ بکننت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ءَ، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.